آء لو يو چئو. I love you. I love you too. هڪڙو منٽ چشمو پايان. او مان واهه جي عيد ڪيان ها جي جوڙيء منجهه هجان ها. وڃو وڃو هليا وڃو. مولا ٿو ڄاڻي عيد جو ڏينهن آ پارڪ ۾ جاڏي نظر ڦيرائي ته واهه واهه. جيڪڏهن هيء جيڪا بيٺي آ سامهون ڳاڙهي جوڙي واري. ٺهي پئي ني ته واهه جو ڪم ٿي ويندو. وڃانس من ڪو چاڙهو ٿي پئي. مان واهه جي عيد ڪيان جي جوڙيء منجهه هجان. ابي مزا آئيگا نا ڀڙو. السلام عليڪم. وعليڪم سلام. مون کي ڊاڪٽرن جواب ڏنو آ چيو اٿئون ته تنهنجي زندگي بس پوري ٿيڻ واري آ پر جيڪڏهن توکي ڪوئي سهڻي ڇوڪري آء لو يو چيندي ته پوء من بچي پئين الله جو واسطو ٿي هڪڙو دفعو مان کي آء لو يو چئو. ڇو نڀاڳا مان ڇو چوان توکي آء لو يو. تون مون کي آء لو يو چيندينء ته مان مرڻ وارو آهيان منهنجي حياتي بچي ويندي منهنجي حياتي بچاء مون کي هڪڙو دفعو آء لو يو چئو. اهو ڪهڙو ڊاڪٽر آهي جيڪو آء لو يو چورائڻ سان مريض خوش ٿي ويندو. ها؟ او منهنجو دارو دوا تنهنجو ديدار آ ڏيکارڻ طبيبن. وات بند ڪر چڱو چڱو چوانء ٿي هاڻي آء لو يو. هڪڙو دفعو ٻيو به چئو. ڇا مصيبت آ مان ڪهڙو ڦاٿي آن اچي. هڪڙو دفعو چئو آء لو يو. ٿڪا ٿي اچن سڄي منهن ۾ ڄٽ. آء لو يو چئو. I love you. I love you too. هڪڙو منٽ چشمو پايان. I love you. I love you. Raja Sajid مان اچان ٿو. مان کي هن چيو آء لو يو. تون روز چوندو آهين نه ته توسان ڇوڻي ڇوڪري نه ڳالهائيندي آ. نه ڳالهائيندي آ. اهڙو ڳالهائيندي آ جو وڃي ٿي آخر ڪلاڪن جا ڪلاڪ مون سان فون تي ڳالهائيندي آ. مان جهڙو جهٽ جي لاء رسي ويندو آهيانس ني چوندي آ I love you I love you مان توکان سوا نٿي رهي سگهان يقين نٿو اچئي ته ڏيکارين. اهو وري ڪيئن؟ هيڏي ڏس موبائل ۾ هي ڏس ڪيئن ٿي چئي اوهيو. I love you I love you. ها هن توکي چيو آء لو يو؟ ها هيء منهنجي جان ٿي، هيء مون کي پيار ڪندي آ، مان هن سان پيار ڪندو آهيان. اڙي وڏي ڳالهه آهي لنگور کي انگور، لنگور کي انگور. نصيبن جي ڳالهه آ پٽ، سڙ سڙ ڀيستا. اڇا نڀاڳا مان جو مري ٿو ته جان بچائڻ لاء کڻي ٻه اهي ڪوڙي منهن کان آء لو يو چوانس. وڏو ڪو بيستو آهين. اهڙو هيئن موبائل هڻائي مٿي ۾ چار ٽاڪا لڳني.